تربت ءِ ڈپٹی کمشنر کیچ بشیر احمد بڑیچ ءِ اسکواڈ ءِ سرا موٹر سائیکل نز بمب ارش کنگ بوتگ۔ آئی ءَ پد ملزمان تیرگواری کتگ۔ تراک ءُ تیرگواری ءِ آسرا شش اہلکار ٹپی بوتگ، تاہم ڈپٹی کمشنر محفوظ اِنت۔ کوئٹہ ءِ دمگ نواں کلی بائی پاس ءَ تیز رفتار گاڑی گوں دیوال ءَ ڈک وارتگ، چرشی ءِ آسرا گاڑی ءِ سوار دو مردم بیران بیتگ، جبکہ سے ٹپی، ٹپی ءُ لاش ہسپتال ءَ سر کنگ بیتگ اَنت۔ گوادر ٹو کوئٹہ شاہراہ ءِ سرا کسک کراس موڑ ءِ دمگ ءِ سرا مردین ءُ زالبول ءَ تیل بردار زمیاد گاڑی ءِ تیز رفتاری ہلاپ زہرشانی روانک کشتگ۔ زہرشانی کنوکاں لوٹ کتگ کہ ہترناک ڈرائیونگ ءِ ہلاپ زوت کاروائی کنگ بہ بیت۔ مظاہرین ردا تیز رفتار زمیاد گاڑی ناتجربہ کار ڈرائیور سببا سئے مردم بیران، جبکہ ڈاکٹر شبیر ولد میران ٹپی بوتگ۔ کوئٹہ ءَ افغان مہاجرین ءِ رضاکارانہ وڑاں وطن واتری ءِ مہلت ہلاس بوگ ءَ پد در قانونی وڑاں جہمنند افغان باشندہ ءِ ہلاپ کاروائی بندات کنگ بیتگ۔ گوستگیں دو روچ ءِ نیام ءَ شہر ءِ جتائیں دمگاں چہ 50 ءَ گیش افغان باشندہ دزگیر کنان ءَ ملک بدر کنگ بیتگ۔ 27 اکتوبر سال 1947 ءَ بھارتی افواج ءَ کشمیر ءِ سرا غیر قانونی قبضہ کتگ۔ آئی ءِ یات ءَ کشمیری مروچی یوم سیاہ برجم دارگ ءَ اَنت۔ یوم سیاہ ءِ مرکزی تقریب مظفر آباد ڈسٹرکٹ ہیڈ کوارٹر کمپلیکس ءَ برجم دارگ بوتگ۔ آئی ءِ تہا آل پارٹیز حریت کانفرنس ءِ سروک، سماجی ءُ سیاسی شخصیات ءُ کشمیری پناہ گزیناں شرکت کتگ۔ دری کارانی وزیر اسحاق ڈار ءَ گوشتگ، بھارتی افواج ءَ سری نگر ءِ سرا در قانونی قبضہ کتگ۔ 27 اکتوبر سال 1947 ءِ روچ ءَ یوم سیاہ ءِ وڑا یات کنگ بیت۔ وتی تران ءَ آئی ءَ گوشتگ کہ بھارتی قبضہ ءِ 78 سال پد کشمیری عوام ظلم ءُ جبر ءِ دیمپان۔ ضلع جعفر آباد ءَ یوم سیاہ ءِ موہ ءَ کشمیری عوام ءَ یکجہتی کنگ ءِ واستہ شاندار ریلی کشگ بوتگ۔ ریلی بندات ڈپٹی کمشنر آفس ءَ چہ بندات بوتگ، ہما کہ گھنٹہ گھر چوک داں سر بوتگ۔ ریلی ءِ قیادت ڈپٹی کمشنر جعفر آباد خالد خان ءَ کتگ۔ ریلی ءَ سرکاری افسران ءَ ہوار سول سوسائٹی ءِ نمائندہ، اسکول ءِ نودربراں ہم مزنیں کچ ءَ بہر زرتگ۔ جیکب آباد ءَ مقبوضہ کشمیر ءِ سرا بھارتی قبضہ ءِ سرا کشمیری عوام ءَ چہ اظہار یکجہتی ءِ واستہ ضلع انتظامیہ ءَ روانک کشتگ۔ روانک ڈی سی آفس ءَ چہ بندات بیان ءَ پریس کلب ءَ آسر بوتگ۔ شرکا ءَ گوشتگ، 27 اکتوبر کشمیری عوام ءَ گوں اظہار یکجہتی ءِ واستہ بلیک ڈے ءِ وڑا برجم دارگ بیت۔ استنبول ءَ پاک افغان مذاکرات دومی روچ، پاکستان ءَ افغان طالبان ءَ واضح پیغام داتگ، ناشرکارانی سرپرستی کجام ہم وڑا قبول نہ اِنت، ایشی ءِ ہلاسی ءِ واستہ عملی گامگیج زورگ المی۔ سیکورٹی بنشون ردا پاکستانی ڈل ءَ طالبان نمائندہاں شواہد ءِ سرا ہوار حتمی موقف پیش کتگ۔